تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، والنعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمناں تے لعنت۔ خاندان تطہیر تے بلند صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ وتی تکلیف سمجھو، بآواز بلند صلوات پڑھو، میں ذکر شروع کراں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. ماشاءاللہ، بسم اللہ۔ بسم الله الرحمن الرحيم. اچی صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ والصلاة والسلام على أمير المؤمنين وهو يعصب الدين، نعرۂ حیدری۔ والصلاة والسلام على سيدة النساء العالمين۔ سائیں دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ ہݨ آہدے تیݙی قید رہیا تے میݙا سارا بخت لٹا کے میں وطن تے ونڄ کے کیا کرݨا ہے، میݙی کیڑھی چیز بچائے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، شام ہو ڳئی ہے۔ میݙا بھائی ٻہوں سوہݨا مصائب پڑھ ڳئے، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ میں تاں کوئی بندہ خالی نہ ونڄے۔ سید آہدے ہݨ آہدے تیݙی قید رہیا ہے تے میݙا سارا بخت لٹا کے میں وطن تے ونڄ کے ہائے او کیا کرݨا ہے، میݙی کیڑھی چیز بچائے۔ سید آہدے جیڑھی رونق ہئی ساݙے ویڑھے دی، او شام اچ دفن کرائی آئی۔ جی بسم اللہ۔ اس مجلس دا صدقہ، بھائی عزیز دا، بھائی بیمار ہے، مولا شفا ݙیوے، وسیم دیاں مولا پریشانیاں دور فرماوے، بانیان مجلس دیاں مولا پریشانیاں دور فرماوے۔ میں صدقے تھیواں، مولا تہاݙا پرسہ قبول فرماوے۔ ہک وین میں پیا آہداں چھٹی قید شریف قبیلے دی، تے ٻہوں مدت طویل دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے، ہائے او قیدیاں دی متاں ودھ پووے تعداد۔ بہت سوہݨا استقبال کیتے وے، زیادہ دیر نہیں پڑھنا۔ میݙا 12واں امام پردہ غیبت اچ رت رو کے فرمیندن، میݙا سلام انہاں ݙاݙیاں تے جنہاں دے چہریاں دا رنگ تبدیل تھی ڳیا۔ او زندان ملا علی دیاں نونہاں تے دھیاں کوں، جنہاں دی چھت کوئی نہیں۔ گرمی اور سردی دی وجہ توں بیبیاں دے چہراں دے رنگ تبدیل تھی ڳئے۔ علی دیاں نونہاں تے دھیاں جݙاں شام دیاں قیداں نبھا کے وطن تے ول ڳئن نا، سکے بھرا محمد حنفیہ نہیں سمجھدا۔ سجاد توں پچھدا کھڑا ہے، میکوں ݙسا، میݙی عالیہ کتھ ہے؟ او میں صدقے تھیواں۔ میݙا امام سجاد فرمیندن، بھائی جان، بصرے چ ہک بندہ ہے۔ میݙے امام فرمائے، تیکوں میں کے ݙساں، جݙاں اساں شام اچ پہنچے ہیں نا، میں ہامی قیدی، شام دے بازار اچ لتھی پتھراں دی بارش، پتھراں دی بارش توں بعد انہاں سٹے گرم پاݨی۔ میݙے امام فرمائے، شام دیاں کمینیاں عورتاں سٹیے اڳ۔ میں سجاد دے سر تے آئی ہے، میݙا عمامہ جلا ہے، میݙا سر جلا ہے، جو میݙے ہتھ رجھے ہوئے ہیں۔ او میں صدقے تھیواں۔ بھائی جان، یزید علیہ اللعنۃ والعذاب اپݨے سپاہی کوں سݙائے، میکوں شام دے حال ݙے، رپورٹ ݙے۔ سپاہی آہدے، سچ ݙساں یا جھوٹ؟ آہدے، سچ ݙس۔ آہدے، اللہ دی لعنت ہووی، جتنا جلدی ہو سڳدئی علی دیاں دھیاں کوں رہا کر۔ ہݨ اساں گھراں چ ویندے ہیں، ساکوں چھوٹے بچے اور عورتاں آہدیاں، تساں تاں آکھا ہئی، اساں باغی مارئے، او تاں نمازی ہئی، ست قدماں تے دھی ݙیہدی کھڑی ہئی، 70 قدم تے بھیݨ قرآن چا کے آہدی ہئی، نہ مارو، اماں تاں چکیاں پیہ پیہ کے پالے، چٹے ݙینہہ کوں نبی دا پتر کٹھے وے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ مولا تہاݙا پرسہ قبول فرماوے۔ بھائی جان، ایں 13 سپاہی بھیڄن، ادھی رات دا ویلے سجاد کوں دربار اچ گھن آؤ۔ پیو پتر دربار اچ آ کھڑن، سید آہدے، ظالما، ادھی رات ویلے کیوں سݙائی؟ اڄ زندگی اچ پہلی دفعہ میݙے باقر کوں سکون دی نندر آئی ہے، ݙینہہ تھیوے ہا تاں سݙے ہا۔ میں صدقے تھیواں، میݙے بیمار امام نے باقر دے مونڈھے تے ہتھ رکھے، نعت علی پڑھ کے کمر سدھی کیتی ہے۔ سید آہدے، ظالما، کیوں سݙائی؟ آہدے، میں تیݙی قید رہا کیتی ہے۔ سید آہدے، تے میں ونڄاں کن؟ آہدے، مدینے لڳا ونڄ۔ سید آہدے، کیڑھا مدینہ؟ تے میں کیا ونڄ کرݨا ہے؟ میݙی کیڑھی شے بچائی ہے؟ میݙیاں پھپھیاں دیاں چادراں لٹیاں نی، میݙی بھیݨ دے در لٹے نی، میݙیاں بھیݨیں دے ݙاج لٹے نی۔ میݙا بابا مرائی، میں کا وطن تے ونڄ کے کیا کرݨا ہے؟ آہدے، سجاد، وطن تے ونڄ۔ سید آہدے، اگر میں وطن تے ونڄݨے تے میکوں آزاد کرینے، جیڑھے جیت ونڄن انہاں دے مطالبے ہوندن۔ آہدے، میں منینا۔ سید آہدے، پہلا مطالبہ ہے، میکوں سر شہداء دے ݙے، میں صدقے تھیواں، میکوں لٹ دا سامان ݙے، بشیر مہاری ݙے، ترائے محمل ݙے۔ یزید تخت اٹھے، آہدے، بیمار، ترائے محمل، مدینے چوں 53، کربلا چوں 42، ہݨ ترائے کیوں منگدیں؟ سید آہدے، میݙے زخم نہ بچا ݙکھا، بچ ایہو کجھ ڳئن۔ او میں صدقے تھیواں، میݙے امام فرمائے، میݙی پھپھی پئی آہدی ہے، وکھرا مکان ݙے، میں ماتم داری کراواں، بھرا دی مجلس کراں، پابندی نہ ہووے، شام دیاں عورتاں آون، میں ݙساں، میݙا بھرا نمازی ہا، میݙا بھرا باغی نہ، میݙا بھرا نمازی ہا، میݙا بھرا بتول دا پتر ہا، میݙا بھرا علی دا پتر۔ میں صدقے تھیواں، مولا تہاݙیاں کوکاں قبول فرماوے۔ میں تاں بڑا مطمئن ہو کے کھڑا پڑھداں، بھلا ہووے تہاݙا، ہائے کر کے روندے ٻیٹھے ہو۔ انہاں دی داستان ہے جنہاں کوں رڄ کے سڳیاں بھیݨیں نہیں رو سڳیاں۔ او میں صدقے تھیواں۔ میݙا امام زندان اچ ہن، بھائی جان، آکھنے پھپھی، او آہدے وطن تے ول ونڄو، مطالبے منا آیاں۔ جیڑھے ذاکر خطیب ٻیٹھے ہو، میں 20 منٹ دا مسائل چھوڑ ݙتے۔ بھائی جان، وکھرا مکان ملے، شام دیاں عورتاں آئن، علی دی دھی ایݙی کمزور تھی ڳئی ہئی، ترائے دفعہ ارادہ کیتس جو میں اٹھی کے انہاں دا استقبال کراں، اٹھی نہیں سڳی۔ فضہ پچھے، توں اتنی کمزور تھی ڳئی، اٹھیندی کیوں ہے؟ آہدے، خدا تیکوں نہیں پتہ، میݙے بھرا دیاں عزادار ہن، اے قیامت تائیں آندیاں راہون، میں انہاں دا اٹھی کے استقبال کریساں۔ میں صدقے تھیواں۔ رڄ رلی اے میری سیݨ۔ آہدی اماں میکوں سہارا ݙے، میݙے ویر دیاں عزادار آ ڳئے۔ بھائی جان، شام دیاں عورتاں سامݨے آئن، بی بی آہدی، او شام دیاں عورتاں، اڄ توں سال پہلے میں شام وچ آئی، تساں مینوں پتھر مارے ہن، تساں میݙے تے پھلاں دی بارش کیتی ہئی، میݙے ہتھ رجے ہوئے ہن۔ اڄ شام توں پہلے میں شام چھوڑ ݙیساں، کہیں دی حسرت ہووے، مینوں پتھر مارو، میں غازی دی بھیݨ ہاں، میں اکبر دی ماں، میں علی دی دھی ہاں، میں حاضر ہاں، مینوں پتھر مارو۔ بھائی جان، ݙو کتاباں، ݙوہاں دا ناں مسافرۂ شام ہے۔ ہک علامہ حسنین صاحب نے لکھی ہے، ہک لکھنؤ دا عالم ہے۔ شام دیاں عورتاں آ کے قدماں تے چڑھ ٻہندن، بی بی ساکوں معاف کر، ساکوں پتھر آئی، توں علی دی دھی ہاویں، توں علی دی بھیݨ ہاویں، ساکوں معاف کر ݙے۔ بی بی آہدی ہے، کیا یاد کریسو، میں حسن امیر دی بھیݨ ہاں، میں تہاکوں معاف کیتا ہے۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ بھائی جان، ہک ضعیفہ عورت ہے جیڑھی آپ دے بی بی دے قدماں تے ہتھ رکھ کے آہدی، عالیہ، جݙاں توں شام آئی ہاویں، میں تینوں پتھر کوئی نہیں مارے، ہر کوئی تینوں پتھر مریندا رہیا، میں دروازہ بند چا کیتا۔ بی بی آہدی ہے، جے تیں مینوں پتھر نہیں مارے، میݙے نیڑے آ، تیݙے ذمے ہک کم لیندی ہاں۔ آہدی، بی بی حکم کرو۔ بی بی آہدی ہے، شام توں پہلے میں شام چھوڑ ݙیوݨی ہے، میں وطن پئی ویندی ہاں، میں شام وچ بھرا دی نشانی سمائی ویندی ہاں۔ ہر شب جمعہ غریباں آلے قبرستان وچ لڳی ونڄے، ہر قبر تے چراغ ہوسی ہا۔ ہک جھکی جئی جاہ تے قبر ہوسی ہا، اتھاں چراغ نہ ہوسی ہا۔ او ونڄ کے چراغ جلاوے، اڳے پھپھی سلام ݙیندی ہئی۔ أشرف من الحسین، أشرف من الحسین، جݙاں تساں روندے ہو، بقیع آلی سیݨ اپݨی چادر تہاݙی اکھیں دے سامݨے لاہی آندی ہے۔ تہاݙیاں ہنجوں اپݨی چادر دا تطہیر آلی جھل کے مجلس مکدی ہے، مومن گھراں کوں ول ویندن، بی بی سدھی کربلا ویندی ہے۔ بچڑے دی قبر تے ویندی ہے، آہدی حسین قبر توں ٻاہر آ، تیݙے زخماں دا علاج گھن آئی ہاں۔ میکوں اکبر دا برچھی آلا زخم ݙکھا۔ غریب آہدے، اماں میݙا علاج تاں کائنی، انہاں مومناں کوں کے ݙیسی؟ بی بی آہدی، محشر دا ݙینہہ ہوسی، اوندی عدالت اچ میں آکھساں عدلکار، انہاں کوئی میݙے حسین کوں کلدا ݙٹھا، انہاں کوئی میݙے غازی کوں بن بازواں دے جھڑدا ݙٹھا، انہاں کوئی میݙیاں دھیاں کوں اجڑدا ݙٹھا؟ میں صدقے تھیواں، مولا تہاݙا پرسہ قبول فرماوے۔ بی بی آہدی، ضعیفہ، میں وطن پئی ویندی ہاں، غریباں آلے قبرستان لڳی ونڄے، میݙی دھی دی قبر تے چراغ جلاوے۔ مولا تہاݙا پرسہ قبول فرماوے۔ بھائی جان، شام دیاں عورتاں لڳیاں ڳئن۔ ہݨ بیمار ایویں میݙے امام نے ڳنڈھ چائی، کھولی ہے۔ سب توں پہلے پہلے او چادر چائی ہے، جیندے تے نیزے دا داغ۔ سیدہ عالیہ، میݙی پھپھی، اے چادر تیݙی ہے۔ جیندے تے نیزے دا داغ، پھپھی اماں اپݨی چادر سنبھال۔ کریسن، کائنات تہاݙے ٹورے قبول فرمائے۔